سلام سلام كرات خاتاتلتي بزلخم وخينكم نزا فيديو ترقبوا ملأخم سلامهم بزح ترف يلالي نزا channel حدش تزخونكم سبسكرايب بمقوار بيسوخنو نزا فيديوون لايك بمقوار جمروا كوراتي لما عنتي سنبتيو درار صومونينا انقع بزحكم فلوج يحيز لكم مسيني أخو خمز ترقوا لكم علي ببت خريستيان يجميريو دحر بت خريستيان أوزي انجرانا قاقر سنبتي تاي مسل نيرو زبل شارك وركمي دارقا بفلوج خاوزي متصح صنيحني أخي مثلنا لما عنتقن كأرز الخميلة ناس راح كويو زنجرانا قاقر خوريئكم نيتفلتون مويا يريئكم ويتفلتون يمثلني لما قرأت قال بزح سلا زي متشين نسي بزح انجرانا قاقركو سارحي فلتن لما عنتقن خمزة تريو لكم كأي طاف بناي ولدنا طاف خمزة تريو لكم دس وهالنجرا يمتيكم نيخونا قاقركو موغوغو سبعة كاري مالتيو نقهو جمير خمشتي خدارقات ود قلطيفو يخونن باور مصمص زبل موغوغو حز خمزة تريو لكم جراو صقبيله دحاري فرقس اهل خوني لصبيا او كل دارقاهم اي باور بزح يلن እናውዚ خمس تريو لكم دحر فرق ساعات موغوغو يرسينا انجراينا قاقرخويا مالتيو أنا እንኳን موغوغو ኤሌክትሪክ ይብለይኒ እኮ أنا حافت إيه زجاجر نايو عليك أنا إيه جزء أخون خلته موجود هاي خنجبراني لنا خمزيلة دا سيستر خيد إيه زجاجر يقولكم كميري إخمو موياي جرا جاجراي أتحح زي كم هتسان قل عدكم أخولكم بزخونة لو معانتي استفلي معالتي استفلي دستازلو معالتي وإنا دس اللي بلا جايشون اللونيو بقى نجهد بربر لنا نيروسي دحر ساعات كنا جايش موصومني قالت دس لول جيزي إنا حلفنانا شرقو ركمي أو زيسكي قلل بلت أسرارحة دورها كريكم قلل دورها أسرارحة مالتي كم تتريقوا لكم وزي شنقرتين أخطات فخية أوي شنقرت جنك أسئلوني يخمس دلعين تي بقى بتعمي يزنبعنا زرو مطحن ماشين مقبار محشن نيرو شغورتي أدخمي ونزبلن عيني ونبتعمي زبلعنوا حد نيو بفلاي بتعمي زبالع ماي إلا خبيلي يكون وعلس بتعمي زبالعوا بزخنة أو زينا خطات فكية شنقرتي تأيي خسرح خمي عينة وعلينا خنو الزبل سعمو الداتا مسايت نحمو كل نجر كرئيكم يا مالتي كوراتي نزا channel جن سبسكرايب ناقوركم يحواتي سبسكرايب يتقور لكم لنا اسكي سبسكرايب من عخاتكم زقود نجر سلازيلا نعايقن سلازتقمني سبسكرايب قور لكم حواتي معاري النوزي همزة تريو لكم تعا بينا شقورتنا نخطت فنينا انا بوغن خمي نيرو علو سنبه تاي مسل نيرو فيديوسي ساعات خندي مسداد يمتشوكم كرات خطاتلتي اسكي ساعات مرج ليمو ساعات حددو ساعات خلتدو ويس كم زانا كل جيزي عسرت خلتدو خندي ساعات كسدو او كومنت تصحف لينا نشتي يمشي بلا خسدلكم كم إيحش مثلنا حد سبات وانتو لكم أمشي بالقصة ديو قالتوا من سبات نيهم فلاي عسرت خلت ساعات كسدو تقوين خعان عيم كم زقاش شاقلق متأنها لي بتعمي اللي تشجروا هذي كاو عسرت خلت ساعات وتأسيل دحر جلو ساعات خندي متشوكم بزح لايك زرخوا كومنت تا ساعات كما قبرايه مالتي كل ساعات دو ويس حد ساعات أو كومنت تصحفوا لي أو زي شنقرتي كتاتيفة كوميدر يون نفحفح خويا نخوميدر زلن فقرخ نقرأكم يخلن أنا كوميدر بطعمي إزفوتي كيلو سومن يتزنحنن شرو تقوين وعلو ولا مش شرو كوميدر ناقور إيه سرحنا كاوشرون كان نوح جيرا رح يغلقوا زرو جن كوميدر بقى بطعمي إزفوتي كوميدر لو مخا أخن دي خوين مسيلكو مئتي إسراي مئت سالاسا يني أسويزا قولوا لي وقتي مثلا مخبار وقتي إقدي مثلا حزي أسيزا خويرينيو شغورتي 250 كوميدر خعني 230 220 اني مالتي خمز تريو لكم زخول لاي كوميدر يهو نكوميدر زلن فقري دارقا بخيلو ايه ودي يني اخو انا كوميدر ما خبرني يولون ناس فيزا نجر دس لك نجر وقتني حد نجرات
ተኸዊሩ ኣይምለስንና ኣስፌዛ ግን ሓደ ግዜ ብጣዕሚ ዝቕንሰሉ ሰዓታት እኒኦ ሓደ ግዜ ከዓ ሰማይ ዝኾነሉ ሰዓታት እኒኦ ማለት እዩ ኣብዚ ኩሉ ነገረይ ከታቲፈ ወዳዲኤ መቸስ ክችን ይብልካ ከቢድ እዩ እዛ ገዛይ ማዕረይ እናኸታተፍኩ ነይረ ይኸው ኣብዛ ዴስከይ ኣብዛ ስቱድዮ ደኽብለኩም ንእሽተይ ስቱድዮ ከምዚኣ ገይረ ወላዊለ ኣፀራርየ ማለት እዩ ፀብሐይ ከርእየኩም እየ ይኸው ዝኣነ ዝሰርሓ ደርሆ ታይ ትመስል ድስቲ ንኢሳ ኸይቱ ያው ናሲንግል ስለ ዝኾነ ንእሽተይ ደርሆ እየ ሰሪሐ ከርእየኩም ሎማዓንቲ ኣሰራርሓ ደርሆ ካበይ ተምሃራ ባይዘይ ሎሚ ዋላ ደቂ ተባዕትዮ ንባዕሎ ኣሰራርሓ ደርሆ እናኸኣሉ እዮም ብዙሓት ጎበዛት ደቂ ተባዕትዮ እዮም እኒአውና ሞያ ፅቡቕ እዩ ኣብዚ ሳዕረይ እናነሳነስኩ እየ ክዳውንተይ ቀያይረ በዓል ከምስላደለ ይኸው ዝንጥንጥ ኢለ ቆንጆ ሳዕሪ ሒዛለይ መፅያ ሲስተር ከምዚ ትሪእዎ ኣለኹም በርግጥ ኣነ ንጎ ቤተ ክርስቲያን ከይደ ሳዕሪ ምፅየ ነይረ እንድየ ግን ድርቕ እዩ ዝብል በቃ ኣነ ሒዘ ኢሉ መፅኹ ደረቕ እዩ ተማልአለይ ደያ ከተማ ቆንጆ ሳዕሪ ከምዚ ትሪእዎ ኣለኹም ሒዛለይ መፅያ ኣብዚ ቡናይ እናደርደርኩ እየ ኣቑሑት ቡናይ በዚ ኣገጽ ከዓ ቀይረኒ እኹ እዛ ቡና መቸስ እዛ ፍርናሸይ ናፍቲ እናተጋላበጠት መከራ እያ በሊዓንያ እዛ ኣመለኛ መብራህቲ ከዓ ኣብዚ ጠፊኣት እናርአይዎ ኣየር ፍረሸይ ትሽትሽ ናበልኩ እያ እዛ ደርሆና በፂሓንያ ርኢኹም ዋደ ደርሆይ ነዚኣ ትመስል ናይ ሎማዓንቲ ደርሆይ እዚኣ ይብለኩም እንታይ ተፀቢኹም ነይርኩም ብትክክል ደርሆ ዶ መሲልኩም ነይሩ ይኸው እዚኣ ደርሆ ዘይበላዕ ኾይ ትብልን ብጣዕሚ እያ ጥዕምቲ ከምዚኣ ጌርካ እንቋቑሖ እትየቢልካ እዛ ስልሲ ብደንቢ ጠቢስካ ማለት እዩ ደርሆ እያ ትጥዕምና ደርሆ ዘይሰራሕ ኾይ ትብልን ከምዚኣ ገይረ ቆንጆ ዝኾነት ፀባ ማነው ደርሆ ማነው ፀብሒ ሰሪሐ ይብለኩም ኣብዚ ኣጋይሸይ መፂኦም ከምዚ ትሪእዎ ኣለኹም ሓደ ነገራት ሒዞም መፂኦም ቡናይ ከሽከሽ ናበልኩ እየ ዝብርጭቕ ትሪእዎ ዘለኹም ጋሻ ከቐበል መፅየ ማዛ ብርጭቆስ ወዲቓትና መንገድዋ ድሓርስ ከምዛ ትሪእዎ ኣለኹም ምስ ከም ኣይላ ኮፍ ይበለትን ዝተቆረፀት መሲላ ቀማዕረ ተቆሪፃሲ ካብኡስ ሓመድ ዘይንኽኦ ኣብ ክልተ ጭድድ ኢላስ ኮፍ ኢላ ይብለኩም ብርጭቕ ሎሚ ከዓ ዘይከሰርና ይብለኩም ኣነ ሓመድ ንኽኦል ተባላሽ ገለ መሲልና ቃሶ ኢና ክንከዲና ነርናሲ ዋራ ሓመድ ንኽኦ ተማልአዮ ገለ ኢሉኒ ከምዚ ትሪእዎ ኣለኹም ሒዝናያ ንኸድለና ከምዚ ኢላ ተቆሪሳንያ ማለት እዩ ካብ ድኻም ተላኺሉና ደስ ልብል ኣጋጣሚ እዩ ይብለኩም ኣትክልቲ ከዓ ብጣዕሚ ይኸቢሩ ኣብዚ ከምዚ ትሪእዎ ኣለኹም ይኸው ተኣኪብና እዛ ደርሆና ናበላዕና ኢና ከመይ ርኢኹምዎ ፀብሒ መልክዑ ከመይ ርኢኹምዎ ጣዕሚ ስኳ ብጣዕሚ ይጥዕምዋ ባዕለይ ክነግረኩም ጣዕሙ ብጣዕሚ ጥዑም ብእውነት ኣነ ብጣዕሚ ዝፈትዎ ከምዚኣ ጌርካ ስልሲ ብንቋቑሖ ኣቕልል ኣቢልካ ቅልል ዝበለት ድራርፆም ማለት እዩ ርግኦ ግብረ ኣቢልና ደስ ልብል ሰንበተ ኣሕሊፍና ይብለኩም ካብዚ ላዕሊ ግን በቃ እኒኦ ጨዋታ ህዝን ባዕሉ ዝቮይስ ዝገብረልኩም ኣለኹ ልበይ ክትወፅእ ናበለት ኣብ ካሊእ ክላስ ከይደ ዳ ሲስተር ከይደ የቮይስ ዝገብረልኩም ኣለኹ ቡና በረካ ሰኽቲተ ምክንያቱ ደስ ልብል ጨዋታ እዩ እኒኦ እዚ ይኸው ምግብና በላሊዕና ቡና ናፍላሕና ኢና ከምዚ ትሪእዎ ኣለኹም እውይ ብቡና መፅየኩም ካብ ዘይፈልጥ ብዙሕ ገይረ ዶ ከምኡ ይመስለኒ ወይ ብተደጋጋሚ ግዜ ሒዘልኩም መፅእ ነይረሲ ሎሚ ጥፍእ ይብለኹ ግን ሎማዓንቲ ከምዚ ትሪእዎ ኣለኹም ሰንበተይ ከምዚ ናበለ እዩ ማለት እዩ ኣጥዒሙለይ ዶ ኣጥዒሙለይ እኒኦ ቡና ምፍላሕ ብዝኾነ ይኸው ነዚታት ይመስል ማለት እዩ ቪድዮ ግን ቫይራል ይወፅሎ እንታይ ኮይኑ እስኪ ክሳዕ መወዳእታ ስምዑለይ ክቡራተይ ቪድዮታተይ ክሳዕ መወዳእታ ስምዑለይ ቫይራል ምንታይ ክወፅእ ኣብዚ ቡናይ ኣውሪደዮ እኒአኹ ዝሓደ ሓወይ ናስሓቐኒ እዩ ኣይ ዩቱበራት ትበሃሉ ትቐርፅ እንዳለኽዎ ዶ እንታይ በቃ ክዛረብ ገለና ተሰከፈ እዩ ነይሩ ኣይነኖ ድምፂ ሳይለንት ገበየ ብዘይ ፍቓዱ ሰብ ይቀርፅን እናበልኩ ናስሓቕኽዎ እየ ነይረ ገለ ትዝረብ ይብል ለካ ካሜራ እኒኣያ ናስሓቐኒ ነይሩ ባይዘወይ ቀልደኛ ሓዊ እኒአኒ ኸላልየኩም እየ
እና ከምዚታት ይመስል ነይሩ ቡናና ምናበጽሐዩ ዕጣና ከምዚ ትርእይዎ ኣለኹም ኣቑሑት ቡና ቀይረየ እኒኹ ኣቑሑ ቡና መን እዩ ደስ ይብል እዚኦም ዶ ደስ ይብሉ ወይስ ዞም ቀዳሞት ነበሩ እዚ ኣብ ዕዳጋ ሓሙስ ናሃለኹ ዝገዛእኽዎም እዮም ነይሮም ጽል ኣቢለዮም ነይሮማ ከዓ ሕዚ ናፊቆዮም ሕዚ የውፅዮም እኒኹ ግን ቆንጆ ኮይኖም በስማም ቆንጆ ባይ ዝኸድሙ ዝገዛስ ደስ ክብል ለዛም ዞም ጻዕዳ ብቪዲዮስ ደስ ይብለካ ካውዙ ወርቃማ ነገር ፎቶዮም ያነ ምንኡ ፎቲኹም እስኪ ጻሓፉለይ ይኸው እዚ ዕጣና ጨስጨስና በልናይና ኣወል ቡናና ወሪዳ ያኒኣ ለቀደም በሉ ካብ ዕንበባ ካብ ብርጭቅ ካብ موز كع خبيرين يوم 150 خوين نقل كيلو موز يا زيت خبر نيرا موزنا موز واقع دحنا تمتقط اني نيرا عدنا لومي موزون كم هاجر اركيبا يعني ايلكم زخون املكون يعني بقى ناي ነገራት ዋጋ ለእግረ መንገዴና ነገር ኮኹም ይዝኸል ግዴታ ክትፈልጥዎ ስለዘለኩም ናይ ዓድኩም ነገር ኮምኢታት ለኹም ይዘረኩም ኣብዚ በቃ ወግዒ ጥጥሉለኹ ሓደ ግዜ በቃ ካሜራ ናረሳዕናዮ ብዙሕና ንዘረ ዛ ካሜራስ ወዲኣ ባዕላስ ስፔስ ሞሊኡ ገለ ያጠጠው ኢላ ቋሪጻትና ማለት እዩ በቃ ዕላል ተመሲጥና ካሜራ ከም ዝወርጽሎ ረሲዕና ኢና ነይራ ሰንበትና ነዚ ይመስል ደስ ልብል መዓልቲኒዮ ቦነት ሕዝን ዋዕሉ ከም ዝብለኩም ለኹ ጨዋታ ቋሪጸብ खालिእ ገዛኤ زعلكم لخو أوزي قرص بنا خنت حز شبد بدنا بلنا أوي زغل عم هلاوس كمي متعمو بنا مفلحت عم مفلح بنا خف في لاخت قدحت راح يزلوا اختف اللح قالت راح يزلوا زقرص بنا متحاز قال تسيخا خا بنا دبر بالوضع تسقم سور خص ناي بنا قرماما كنت يبل وزخنا قديتا انا قاسم الاخي فتننا همزي أجرا بعلي تسيئة يهو زا بعلا زتقورزت برجعنا ورارزقية وخمزون دي قدن زا برجعس سنتن زولاي تمثلن سو بعلو فليتو زغورساي تمثلن ودي عاقن ياو بعلا خمزي علاقة تقوريسا حدا نيو برجع بطعمي يطعمو زحتو برجع كنا وعد ناس منهم يطعمو زيولو ماينا دنقات صحتي لو زقزاء برجع كن بقى خطعم مع تاي مفلي اندعي مفليني اود يكون تطعم برجقس بمنتا يزفلط حد بونت بزح غزي ገዝእሞ ማይ ይኹን ዳርጋ ንጉሕፎ ምንም ይለይጣመካ ዛውዝኒ ኣዛ ትርእይዋ ኣለኹም ከዓ ወይ ክጥዕም ማዓትያ ማለት እዩ ኣነ እንኳን ብዙሕና ብርጭቅ ኣፍቃሪት ይኹንኩና ኣበላልዑ ድብር ስለዝብለኒ ብዙሕና ብርጭቅ ኣፍቃሪት ይኹንኩን ዝሮ ኣፍቃርቲ ብርጭቅ طعم مخانو بخمي يفلط بوشت قيح تخوينس طعم يقدي مثلا وقت جزءنا هالخا جن بوشت قيح مخانس بخمي تفلطو او كوميت صحافو تفلطو ندحر احلكم هاوزي قرص بنانا تحاحزنا قرص بنا متحازيت انا كاميرامان انا يني اخلكم نقدم بولو زو محاتي أنا نايلو معانت نبرا فيديونا نزي مسل بخالي فيديو قصة عن راخب سسناين أخم كوراتي بتعمي يزفوتوكم هزون مبرتاخم أي فليني ناولخو እግዚአብሔር ሲያደርግ እንደዚህ ነው። መቼም እሆናለሁ ብላችሁ ያላሰባችሁትን ሲያደርጋችኋል። መቼም እወጣዋለሁ ብላችሁ ካላሰባችሁበት ቦታ ያወጣችኋል። መቼም ይሳካል ብላችሁ ያልጠበቃችሁትን ህልም ያሳካላችኋል። መቼም እቆምበታለሁ የማትሉት ቦታ ላይ ያቆማችኋል። መቼም አላልፈውም ያላችሁትን ነገር ያሳልፋችኋል። የማይቻለውን የሚያስችል አምላክ ተመስገን።